أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا. الله أكبر. مزاجها كافورا. سبحان الله. فتح الله عليه. عينا يشرب بها عباد الله. عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا. إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا. الله الله. عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا. ما شاء الله. إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا. عينا يشرب بها عباد الله. عينا يشرب بها عباد الله. عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا. الله أكبر. ما شاء الله ما شاء الله. يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا.
يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا. الله أكبر، ما شاء الله، الله يفتح عليك. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. الله أكبر. إنما نطعمكم لوجه الله. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. إنما نطعمكم لوجه الله أكبر. नारे तकबीर, नारे तकबीर। अज़मत कुरान, मुहाफिज़ीन कुरान, वक़ारुल कुर्रा कारी सलमान हबीब। माशाअल्लाह, माशाअल्लाह, माशाअल्लाह। आमीन। إنما نطعمكم لوجه الله لا نريد منكم ما شاء الله. جزاء ولا شكورا. الله الله الله، الله أكبر، الله أكبر. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. الله أكبر، الله أكبر، الله أكبر. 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 الله أكبر، الله أ
नारे तकबीर, नारे तकबीर। कारी कुरान कारी सलमान हबीब, जामिया दारुत तौहीद। माशाअल्लाह, तशरीफ रखें, आपके ज़ौक़ को सलाम, तशरीफ रखें। माशाअल्लाह कारी से इन्ना नख़ाफ़ु मिन रब्बिना यौमन अबूसन क़मतरीरा। भाई खिदमतकारी साहब की दिल खोल के करें, लेकिन वेल फेंकना हज़रत वालिद गिरामी ने सख्ती से मना फरमाया है पिछले साल से। बराए मेहरबानी इस अदब का ख्याल रखें, ये खिलाफ अदब है, मजलिस के अदब के खिलाफ। फ़वक़ाहुमुल्लाहु शर्र ज़ालिकल यौमि वलक़ाहुम नज़रतन वजज़ाहुम बिमा صبروا جنة وحريرا। الله الله ما شاء الله. وجزاهم بما صبروا جنة وحريرا متكئين فيها على الأرائك لا يرون فيها شمسا ولا زمهريرا. سبحان الله، ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. الله دے خوشحال رکھ. ما شاء الله. إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا. ما شاء الله، وقف عجيب. ما شاء الله ما شاء الله. سلامت رہے. فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نضرة وسرورا. وجزاهم بما صبروا جنة وحريرا. وجزاهم بما صبروا جنة وحريرا متكئين فيها على الأرائك لا يرون فيها
ما شاء الله. أحسنت واجودت يا أخي سلمان. سلمك الله يا سلمان. ما شاء الله. آمين. حياك الله. ودانية عليهم ظلالها وذللت قطوفها تذليلا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. ما شاء الله. الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله. الله أكبر. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. حياكم الله. حياكم الله. ما شاء الله. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله. الله أكبر. صوت لذيذ. ما شاء الله. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله. إنه يعلم الجهر وما يخفى. صدق الله العظيم. ما شاء الله.